السلام علیکم سنگتاں مخان میر ٹوکا کنگا خاصکار محفلاں کنگا اے علاقہ سانگڑے دا وتی ہوتا کا دین حمدے گلمیرے لشکر ہوتا کا سنگت اللہ آرتگاں دناخاں گھوری دا محفلہ موجود ہے فرماشنی بازار ربا ذریخاں بجانی محفلہ موجود ہے فرماشنی بازار ربا معشوق مریے فرماشیں گلمیرے فرماشیں اے سن 2020 تو 4 سال سری مہینہ مشگیس 4 تاریخ ٹیمت کو وانگے 9 بجے بھی گئے یکی دا خاصکار سادے گورشنی فرماشیں بازار رواز یکی اسلم گورشنی فرماشیں سوری میرا خانے دا فرماشیں سوری میں بازار لکھیں کوڑے سلامہ یکی رکنی اور سوری کرو خانے فرماشیں بازار رواز میرا فرماشیں دے گلمیری طرفہ میرا خانے ڈبل فرماشیں یکی دا خاصکار رکنی اور سوری کرو خانے فرماشیں ناڑی ازگرے فرماشیں روبا زری خانے فرماشیں مختار فرماشیں مندو فرماشیں بازار رواز برکوا ناڑی پیرو فرماش برکماز ناڑی فیرو فرماشیں حبیب خان گوری فرماش یکی دا حبیب خان گوری فرماشیں بازار رواز کہ میں جمیل فرماش ویڈیو ہے یکی جمیل فرماشیں بازار رواز یکی سونڈو کو ناڑی وانسو فرماشیں سوری دینو فرماشیں سوری مختار فرماشیں بازار رواز عباس میوزک والا فرماش دیس یکی عباس میوزک والا فرماشیں بازار رواز دنا خان طرفہ مہربانی اللہ دنا خان مست بادشاہ پاک خدا مر شکر تی رحمتانی شاہری گئیوی لمیر جند بینکا داتگانی دل تمی سورے سمندرے بھی تھے قطر لے کوانی میں صبر ہے مرداں کو پیارے وقت تعریف ہنجرانی افسرو تنگ کناتا باز باندھی محبتانی من سجنا فرماش ملتا میں دوست سادے گورشانی ریشم دستانہ سیدھا منادا تنگ سو گشتی تمامی شاہراں صافیں رکھاٹاں کو لکھ گی داں عاشقانی اسلم ڈک پھیرا داتگاں کل دفزوانی پر ریشم زہیراں ہمیر کا چو مرید وزتانی جی شہر کرا جی باورا کارے دنا خاندہ مپ لائے واسل پاگلانی شب گھنٹیاں روگاں روش ٹبوں وزتانی مراکزی دیتا نصیبہ ہوا بجلی تارے شفانی شصورت سخت کریٹا منا داس گھیرا ناگمانی جک تو گنڈے دمیا رامت اگرار بیتگانی ترا تارنگا ملکاں جڑیں تا گھاڑا عرشی پرشتگانی آستگاں لوڈاں لڑانا دل بھرتی میں سیلیانی 4ویں سال نے روگاں مشت گرزاں جوفوانی مچر گئے داتاں وطنا ریش میں نیست نشانی جوڑ سے عرشا وحیاں ہواں دادلا ماس پھسانی لیٹ گئے نرمے پلنگاں دا رب ساڑتے ساسرینی جو لچ گئے ٹالی بھیرا تی بار گئے سرے بھانک قرانی تی گھمرے چیڑاں سوادے سینگا گونڈے قرانی گردنا ہستے جدیئے دا عید نوکھے دا بے گھانی قاتلیں برمانے منڈے تی چم خمارے سری مگانی شیف گئے پونس گو پلوہا تنگ میں پلی رخانی تی جھمکان ٹلاں سوادے چوٹ و شمبے پٹانی تی بیڑ تو پٹیں سریا ڈھک تے دیں سورتانی تی بگڑیں بوتیں گلابیں رکا شربینگانی تی محبتا لکیں گنوخاں لیکن دیوانگانی عاشقاں ڈک بھوگ تگاں سوت کگاں تیل موٹرانی پر پجگا دستا جدیر دا ہن مگٹے ہیورانی اسلمہ ویل ڈکاں داستگاں چلا شفانی کاشتاں بازیں وکیلاں لاڑ تھی پل سورتانی اتکاں پیغام گھیاچے برگڑی دستن نشانی مبستگاں جاٹا اصیلیاں زرت روسی دھشدانی مریشم جیداں روگی مکشت ونٹو قیمتانی دا منزل اگا مزائیں بیڑ تو نظر گنی شفش تو نیما پدی ما گپت پاسو دیروانی آلزا لوگاں لخوشت بھی تھے جل کا جھمکانی آلزا لوگاں لخوشت بھی تھے جل کا جھمکانی تی بگڑیں دتاں گروخاں چیل کن تاریں شفانی میں بھانکراں بھی تھی ملاقاتہ سکھ تنی دلانی مسین کا سا گداشتہ وان رنگ بوٹا زامورانی ما محفل میلا کھتگاں بھی تھے پول گول ال کہانی ما دل وتی ولڈنگ کھتگانی نیست لیا تروڑگانی ریشم دستاں ہمیشہ دادی یاریں اسلم گورشانی حاضرہ پردیس ملکیں دیر پاکستان مجانی چو واپسی کردی وطنہ با ملاقات سنگتانی تی جوسرا ماڑی یکو ہند پنجاب سیلیانی تی برادر دستان تیاریں ماں گوشتگاں ٹپا گشینی شہر جتا خان میر مریا دا اکرا کل محبتانی نی صبر فنکار جنتی لاشکنا باندھی دلانی ازگرا میرا مریا ماں پارسلی نیٹاں دیانی ظفر و ناڑی گلاب میں دوست مہمو مہکانی پارت ناڑی ستارا گوش قیمتی سازاں رلینی مشہرہ کو فرماش دے گی میں سنگتاں کر دے گشینی مچا شاہر ولی خان دا میں دوست نور محمدانی بس تو حالی ہمیں دا آدم خان دا شہر گالاں دارگانی جی